إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم أنت السلام ومنك السلام وهيئ لنا بالسلام وادخلنا دار السلام. وعرفت ربنا وإليك يا ذو الجلال والإكرام. اللهم صل على سيدنا النبي الأمي وآله وصحبه وبارك وسلم وقل رب ارحمهما كما ربياني صغيرا. وقل رب ارحمهما كما ربياني صغيرا. رب اغفر وارحم وانت خير الراحمين. اي মাবুদ মালিক বিজয় দিনে বিজয়ের মাঠে আজকে আমরা কতিপয় গুনাহগার বান্দা বাদ আসর সূরা ফাতিহা সূরা ইখলাস দুরূদ পাঠ করার পর তোমার খাস সাহি দরবারে হাত উঠেছি মাবুদ আমাদের ভুল ত্রুটি দোয়া কবুল মঞ্জুর করে দিন। আল্লাহ ইয়া রহমানুর রহিম यार हजरत वाले कुछ गुल बड़े आपना हबीब दुर्गम कसब दलात मौला सरदार मदीना नबी लूज़हा सय्यद हज़रत अहमद मुस्तफा मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम रोज़ा मुबारक मदीना मनोरा पहुंचे। आमीन। मबूर साहब-ए-किराम तारीख सब नबी सिद्दीकीन